اے ریڈیو زرگوات ایں۔ دیوان وش نہ ایں بے جاکا۔ 26 اپریل 2020۔ کتابانی زیمر۔ منا مدام ہمے سما بی کہ کتاب ایوک چارگی و وانگی چیزے نہ ایں، بلکیں ایشی ء اشکنگ ہم بی۔ پدا اشکنگ ء چیز ء مردم داں دیر ء شمشت ہم نہ کنت۔ چوناہا ہم کتابانی تہا لبزاں، لبز بے زیمر ء زندگ بیت نہ کناں۔ اے دگہ گپے کہ بازیں کتابانی لبزاں زیمر و گون انت، بلے انچو کوہن و گوشتگیں باں کہ گوش کر و جر بئیگ ء ترسا کتاب ء بند کناں۔ کتاب ء وتی میتگے، بازارے، دنیائے۔ اگاں ما کتاب ء کتاب مہ وانیں، بلکیں ہمے سما بکنیں کہ ما نوکیں شہر و ملکے ء اتکگیں یا نوکیں مردمے ء گوں دچار کپتگیں، دل گوشی تو آئی ء گوں وت بہ برئے۔ باز و انچیں کتاب باں کہ بس پہ دگراں سوگات کنگ ء ہاترا دئیگ باں۔ منیر بادینی ء ہمے رنگ ء یک دیوانے ء گوشت کہ اے راج ء تباہ گنداں ما حیران آں کہ یکے کتاب چاپ کنت، دومی پدا برز ء نبشتہ کن و بگوش ندر پہ پلاں واجہ ء یا ندر پہ پلاں سنگت ء۔ بلے باز کتاب انچیں باں کہ چم و دل ء دہرگ وش وش ء کمو کمو وانگ ء چہ مردم ء دل وش بیت۔ دوستوفسکی ء ایڈیٹ گدار من کدی ہم چہ دوستی ء آسر نہ کرتگ۔ من سرا چہ بندات کرتگ و ہمودا کہ پرنس مشکن کرنل ء لوگ ء دپ ء سر بیت و پان پاہ ء گوشگ لوٹی من ایشی ء جن ء سیاد آں۔ و پدا کرنل ء چک کہ آئی ء جست کناں تو سوئٹزرلینڈ ء چی دیستہ؟ آ گوشی ہر۔ وہدے کہ آیاں کندتگ و مشکن ء سرا توازہ کرتہ، ہمدا من کتاب بند کرتہ۔ شریں چیزا کتابے بی کہ مردمے آئی ء مردم زیت نہ کٹینی، آسر نہ کن۔ بلے ہرابیں چیزے دوا ہمیش انت کہ آئی ء موسم زیت ایکسپائر کنگ بہ بی۔ بازیں گوشگ ہمشی کہ بلوچی ء کتاب بہا نہ بیت۔ چو ہمنہ کہ اے وڑ گوشگ بیت۔ کتاب ء چہ کتاب است۔ شریں کتاب یک روچی تہا انچیں دکانی ء ایر بہ بیت، سدا چہ گیش بہا بیت۔ پدا چو کتابی مراگاہے سرا بہ بیت، 500 ہما بیگاہ ء کس نزانت کیا زرت۔ کتاب زکی ہم بہا بوتاں، وہدے ٹوپ جنگ ء ربیت نہ بیتاں۔ مرچی و چک ء پیداک بوگ ء پیش آئی ء نام چاگردی رسانکدر ء کئیت کہ پلانی ء کتاب چلگی، وتی ماٹ و سجیاں تیار بکنے، بلے ہپتگے نہ گوزی حال سر بی کہ چک اشکند بوتاں۔ مئے چندیں مردماں بلوچی ء کتاب بہا زورگ نہ بی انچو بدنام کتگ کہ یک رندے شال ء عابد میر ء منا گوشت، بلوچی ء گوشاں 500 کتاب بہا نہ بی۔ من گوشت، یکے اوں بہا نہ بی۔ پہ مارا آ نام نوک بہ بی۔ پرچہ مروچاں کسے اوں پاد کئیت تاکی ء جارا جنت کہ تاکبندے کشگ ء تو مارا نکان ء کمک ء بکن۔ باز برا ما وتی نکان آیاں دیم داتگاں، باز برا تاک ء جند ہم نیاتکگ۔ باز ء و انچو کلولائیں رنگی ء چاپ کرتگ کہ مردم ء اپسوز بوتگ۔ ہمے رنگ ء ہما کتاب ء نام ء، اے نی تچکیں گپے کہ کجا اوں زبان بہ بی، ہر کتاب زیرگ نہ بی۔ عطا، سید، قاضی و منیر ء کتاباں کجا اوں ایر بکن ئے تو بچار ہپتگے تہا 1000 تاک بہا بی۔ اے دگہ گپے کہ باز دکاندار کہ آئی وتی چاپ کرتگیں کتاب نہ انت، انچیں کنڈی اندیم اش کنت کتاب و آئی ء ہدابند بے سوب بہ بنت و ما بوشیں کتاب نیست۔ ہورانی موسم ءَ پیماز ءُ ٹماٹر ءِ کہ راہ بند بوتگ اَنت، آیاں گیش ہرید آورتگ۔ 10 کلدار ءِ چیز 100ا بہا بوت۔ انچو مرچی ہم بازیں کتابے فوٹو کاپی کنگ بیت ءُ بہا کنگ بیت۔ بلوچی ءَ چون کتاب بہا زیرگ نہ بیت؟ مغرب ءَ کتاب ءِ ہمے رنگیں ربیتے بوتگ۔ وہدے 922 ءَ جیمس جوائس ءِ یولیسس چاپ ءُ شنگ بوتگ، گڑا ازرا پاؤنڈ ءَ چندے کتاب گوں جوائس ءِ امضا ءَ گپتگ ات ءُ ایر کرتگ کہ چندے وہد گوزگ ءَ پد ہمے چد ءُ گیشتریں نیادی ءَ بہا باں۔ بلوچی ءَ ہم شریں کتاب بہا بہ، بلے نوں کہ ہر کس وت زر داں، وتی کتاباں چاپ ءُ شنگ کن، باید ایشی ءِ بہا نہ بوگ ءِ زنگ ءَ مہ جن کہ بلوچی ءَ وانوک نیست۔ بلوچی ءَ مرچی ہم شریں کتابے ءِ عاشق است، یا زر داں یا دزیت، دوئیں کاراں کن۔ بلے من دیستگ کہ مئے باز شریں نبشتہ کار ہم کتاب نہ واناں۔ ما ہردیں آیانی کتابجاہ، کتاب کہ دیستگ، منا سما بوتگ، گوشے، اے منی کتابے۔ اے و پلاں سنگتے گورا من دیستگ۔ یا و برزا نام کور کنگ بوتگ یا پیسرا بے پتیں کتابے بوتگ، مردا وتی ٹپا و مور جتگ، وتی میراث ءِ لڑا ہوار کرتگ۔ کتاب ءِ روگ ءُ بہا بوگ ءَ پہ اژدری یکیں نبشتہ کار ءُ شاعر وتی ساچشت یا اسٹیج ءِ سوب ءَ نامداریں کارستے بہ بیت۔ دومی آئی ءِ ساچشتانی پیسرا چہ دوست کنوک ءُ وانوک بہ بنت۔ آ کتاب ہمینچو زیت بہا بیت کہ ہپتگی ءَ رند پہ درمانی یکے ہم نہ گواہیت۔ اے رنگیں کتاباں پہ کتاب مراگاہ نہ لوٹی، اشاں ما ستر اندیم بکنیں، اے وتی وانوک ءَ الم درگیجی، بلکہ چو بگوش، وانوک ایشی ءَ درگیجی۔ بلے یک نامے کہ کس آئی ءَ نہ زانت، چد ءُ پیسر آ نام ءَ چہ وانوک آشنا نہ انت، آ کتاب ءِ بہا بوگ اول سرا گران کپی۔ پرچا کہ ہر چیز بلوچی ءِ زبان دوستی ءِ ہاترا نوں بہا نہ بیت۔ ساچشت ءُ ازم کہ بی، نوکیں مردمانی ہم کتاب بہا باں۔ کتاب ءِ بہا بوگ ءَ نام ہم چیزے است۔ بلے نوں ما سما کناں کہ نام ءَ چہ گیش ازم ءُ ساچشت ءِ گچینی بوگ اژدری انت۔ البت چندے انچیں ہم مردم است کہ آ زبان ءُ راج ءِ ہاترا ہر ہما کتاب ءَ بہا زورنت کہ اوداں لبز و است، بلے لبز ءَ زیمر مان نیست۔